اے درگت ءَ مارا جوان کتا چہ پسنی ءَ ما ساجد نور ءَ۔ ساجد، ما گندیں کہ زیک ہم انچیں ویل پیش اتکگ کوئٹہ دمگ ءَ کہ آدا نودربر ءَ وتا پاہو داتگ کشتا۔ اے ویل ءِ بابت ءَ چے رپورٹ دیما اتکگ ءُ پرچا چشیں ویل گیش بوان ءَ؟ جی بچار، اے ویل پسنی ءِ دمگ ءِ سردشت کلانچ ایں۔ اودا چہ سیادی داروکیں نودربرے کہ آئی ءِ نام جنید ایں، آئی ءَ وتکشی کتا۔ آئی ءِ کہول ءِ گوشگ انت کہ چم ءُ ظاہر ءَ آئی ءَ را چوشیں پریشانی یا جیڑہ نہ بوتا۔ آ پسنی ءَ وانگا بوتا۔ آئی ءَ وتکشی کتا۔ انچو کہ تو گوشگا ات کہ وتکشی ءِ ویل زیادہ بیان ءَ مکران ءِ تہا، ہمے وڑا زی ئیں روچ ءَ کوئٹہ ءَ یک نودربرے ءَ وتکشی کتگا۔ بچار مکران ءِ تہا نوجوان، ہرچی کہ نودربراں یا نوجوان ہستاں، ورنا ہستاں، آہانی وتکشی کنگ ءِ بازیں ویلے چدو پیش ہم بوتا۔ ہمے وڑا گوستگیں روچ ءَ تربت ءِ نودربرے ءَ شال ءَ وتکشی کتگا۔ چوناہا اگاں ما شما بچاریں، مکران ءِ تہا بے روزگاری ءِ سبب ءَ چہ باز مردم بے روزگاری ءِ آماچ آں۔ بالکل۔ ادا روزگار ءِ کہ ہرچی مئے ہما در ہستاں، آ وا بند کنگ بوتگاں۔ نوں آئی ءِ سبب ءَ چہ مردم وتکشی کنگ ءَ آں۔ ءُ اگاں بچارے بے روزگاری ءِ پشت ءَ باز جیڑہ ہستاں کہ بازیں پتے ہستاں کہ وتی چکاں ڈن ءَ وانینگ ءَ آں۔ آ پدا وتی علاقہ ءِ تہا نشتگاں، نگیگیں جاورھالانی شکاراں، بے روزگاراں۔ او ہمے بے روزگاری ءِ سوب ءَ آ وتی چکاں وانینت نہ کنگ ءَ آں۔ بالکل۔ اے ہم یک بلاہیں جیڑہ یے بے روزگاری ءِ۔ جی۔ جی ساجد، ما گندیں کہ اے گونڈو ءِ عمر 14 سال ءِ بقول اے رپورٹ ءَ گا، گڑا ایشی ءَ چوشیں روزگار ءِ ٹینشنے نہ بوتا و نہ کہ چوشیں فکرے بوتا۔ ایشی ءَ چے وجوہاتاں کہ اے گونڈو ءَ ہم وتکشی کتگ؟ بچار چدو پیسر ایشی ءَ چہ ہم کستریں ورنا کہ بوتگاں، آیانی عمر تقریباً 13 سال بوتاں، آ ہم وتکشی ءِ ویل مئے کرا بوتگاں۔ ہمے وڑا پسنی ءِ جند ءِ تہا ببر شور ءَ یک انچیں 14 سالی ورنایے ءَ گوستگیں سال ءَ وتکشی کتگ ءَ، آئی ءَ ہمے سال ءِ تہا ہم یک ءُ دو مردماں وتکشی کتگ ءَ۔ نوں ایشی ءِ سبب اش انت کہ یک نودربرے کہ وتی علاقہ، وتی دمگ، کلگ کلانچ ءَ یا سردشت کلانچ ءَ یلہ داں کیت ایں مزنیں شہرے ءِ تہا وانی۔ بالکل۔ او ظاہر ایں کہ آئی ءِ وانگ ءِ ہرچ ءُ درچ آئی ءِ کماش داں، آئی ءِ برات داں۔ وہدے کہ کماش ءُ برات وت بے روزگاری ءِ آماچ باں، بے روزگاری ءِ شکار باں، ہمے وڑا بازیں نودربرانی وانگ مہتل بوتگاں ءُ آ پدا واتر اتکگاں وتی ہند ءُ دمگ ءَ کس کسانی روزگار کنگایاں۔ ءُ باز ءَ اے چیز برداشت نہ بوتاں، آیاں وتکشی کتا۔ زیادہ تر بے روزگاری یک مزنیں سببے مئے کرا وتکشیانی۔ جی، باز باز منتوار ساجد۔ گوشگا ات کہ یکے تو بے روزگاری ایں، یکے پدمنتگی ایں کہ اودا روزگار نیست تو مالوک وتی چکا وانینت نہ کناں۔